نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين صدق الله مولانا العزيز الرحيم وقال رسول الله صلى الله عليه وسلم من صفى نبيا فاقتلوه صدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یار تابع اولاد علی مذہب حنفی دار ملت حضرت خلیل خاک بائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد فاروق ذل جاہ جلال محمد عثمان ضیاء شمع جماد حیدر بہار باغ خصال محمد صلی اللہ تعالی علیہ وسلم زلف دے پیچ کمند اندر جدوں پھس جائے پھر پھڑکنا کی رکھی قدم جما کے عشق اندر سخت گھاٹیاں ویکھ کے تھڑکنا کی او جنا پا فراق دا گل پایا دس انہاں نو جانیاں جھڑکنا کی لگی جاگ دا کنی دی آس ہوئی کچے دودھ نو حال مار رڑکنا کی جام وصال دا پین والے عاشق مست جمال ہو روندے در منگ ملنگ بے ننگ شودے صاحب درد تے حال ہو روندے ٹکڑے منگ کے شور بے پین والے غرقال مکال ہو روندے سینہ ڈان والے وچ جنگ عالم شیر صفت کے دال ہو روندے عشق دا ذکا ذوق والا جس چکھ لیا سوئی جاندائی ہر ایک نو قد پرکھوں دی کوئی لگتے ایک پچھاندائی او ہمت ہارے ادا کم عشق نائی کم شیر دلیر جوان دائی عالم شاہ میں عشق دا کی دسا سمر دین اسلام ایمان دائی او لکھ طبیب لبیب گزرے علم عشق دا کسے نہیں پڑے آئے کہ بھن قانون شفا والے دارو عشق دا کسے نہیں لکھے آئے حضرات عزی وقار سامین محترم علماء کرام مشایخ عظام قرب و جوار دور دراز تو حاضر ہونے والے عشاقان مصطفیٰ علیہ تحیت و ثنا سارے آپ جلوہ کر رہو میں بھی حاضر ہوں گل مختصر جی کرنی ہے میں قبلہ بابا جی قبلہ امیر المجاہدین سیدی و مرشدی آپ فرماندے ہوندے ہیں کہ جناب حضور نال پیار کرنا ہے تو پھر پوچھ پوچھ کے یا سوچ سمجھ کے یا اتھے اپنے عقل دے گھوڑے دوڑا کے تے دلیلہ مانگ کے پیار نہیں کرنا جب حضور نال پیار کرنا ہے تو پھر انے وہاں پیار کرنا ہے پھر بغیر سوچے سمجھے پیار کرنا ہے تو کیویں کرنا ہے جس طریقے حضور دے صحابہ نے کیتا کیویں پیار کیتا حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ
70 زخم لگ گئے، آدھی سال ہو گیا، سر بھی پھٹ گیا، بے ہوش ہو گئے۔ تو میرے آقا نے فرمایا صدیق اکبر، طلحہ کے چہرے پر پانی چھڑ دو، انہیں ہوش آئے۔ تو جب پانی چھڑ گیا، انہیں ہوش آیا، تو یہ نہیں کہا صدیق اب میرا کیا بنے گا، آدھی سال ہو چکا ہے، اب اس کو کہاں لڑکاؤں گا، سر بھی پھٹ گیا ہے، خون بہ رہا ہے۔ صدیق میرا کیا بن سی، اور طبیب نو بلاؤ، میں نو پٹیا کرے، میں نو مرہم لاوے، دوائیاں دے وے، نہ نہ۔ جب ہوش آیا تو پوچھا ما فعل رسول اللہ، بس جی حضور تک کیا حال ہے، ہاں جی حضور تک کیا حال ہے۔ انہوں نے فرمایا فقال خیرا هو ارسلني الیک، فرمایا حضور تو ٹھیک ہے، انہوں نے تو مینوں تیرے کول بھیجا۔ پھر جب سنیا حضور ٹھیک ہے تے فرمایا پھر کل مصیبت بعد کا چلل، جب حضور ٹھیک ہے تے کوئی پریشانی سانو پریشان کر سکتی ہے بلا، ہاں جی سانو کوئی پریشانی پریشان کر سکتی ہے۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ میدان احد کے اندر آپ نا حضور دی طرف کافروں نو تیر مار رہا ہے، تیر مار رہا ہے، حضور علیہ الصلوۃ والسلام ہر تیر تے فرماندے سن ارمے یا سعد فدا کا ابی و امی، ساری دنیا کہندی ہے یار حضور فدا کا ابی و امی یا رسول اللہ، ہر کوئی کہندا ہے حضور میرے باپ پیو تہاڈے تے قربان۔ جس ویلے حضرت سعد بن ابی وقاص حضور دے دشمنوں نو کافروں نو تیر مارے نا، تو اتھے آ کے حضور نے قانون ہی بدل دیتا، حضور نے فرمایا اے سعد میرے دشمنوں نو تیر مار، لوگ تے کہندے ہیں ساڈے ماں پیو حضور تہاڈے تے قربان، اے سعد تو میری حفاظت واسطے، تو میری عزت دی حفاظت واسطے کافروں نو تیر مار دے پیا، میری حفاظت کرتا پیا، اے سعد ہن میں قانون بدل دیتا ہے، ہن میرے ماں پیو تیرے تے قربان، آج ہن میرے ماں پیو تیرے تے قربان۔ حضور نو معاذ اللہ
ਸੌਦਾ ਜੰਗ ਕਰੋ ਮੈਨੂੰ ਦਮੋ ਉਹਦੀ ਜਨਾਨੀ ਕਹਿਣ ਲੱਗੀ
حق کوئی نہیں
پوری امت مر جائے مر جائے پوری امت اسی زندہ اس واسطے حضور دی عزت تے پہرا دینا ہے تے سینہ تان کے پہرا دینا ہے تے انج سینہ کھول کے بڑی دلیری نال تے قائد محترم نے اعلان بھی فرمایا کہ یار مائی نو اسی پھر انشاءاللہ تیار ہاں تے آ رہا ہاں تو منڈی والے ہو انج سینہ تان کے تسی تے ویسے بھی بڑے مشہور ہو میری گل ختم آخر تے دو نعرے لا دیو تاکہ مزہ آ جائے تاکہ تسی مینوں پتہ لگے کہ تسی تیار ہو گئے ہو ہن امیر محترم بھی تھوڑی دیر تک تشریف لے آن گے تو تسی تیار ہو گئے امیر محترم دے استقبال واسطے تو پھر امیر محترم دے جناب بجتانی دے نورانی خطاب واسطے آج نعرہ لانے تاج دار ختم نبوت پر انج نہیں بھائی حالی جن ہاتھ نہیں چاہے تسی کس انتظار وچ ہو میں تانوں امیر محترم دے استقبال واسطے تیار کرتا پیا ٹھیک ہے نا جی انج ہاتھ